الرجيم بسم الله الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين الله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم أولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم آمين. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا
ومولانا محمد وأصحاب سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه اللهم صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأهوال مقتحمين يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا وسيع الكرمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا سيد يا غفار يا رب العالمين رب العالمین مطلوب صاحب نے نئے کاروبار نے موقع پر اللہ پاک دویا تقریب نہ انعقاد ہوا ختم شریف تلاوت ہوا لنگر شریف نہ اہتمام ہوا یا اللہ تیری درباری پیش کرنے ہیں قبول تو منظور فرما سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے بارگاہ اندر ہدیتاً تحفۃً نذرانۃً عقیدتاً محبتاً پیش کرنے ہیں قبول تو منظور فرما سرکار نے والدین کریمین طیبین طاہرین اولاد پاک صحابہ کرام تابعین تبع تابعین خلفاء راشدین صدیقین شہداء صالحین اولیاء کاملین نے بارگاہ پیش کرنے ہیں قبول فرما یا اللہ پنتن پاک نے بارگاہ پیش کرنے ہیں قبول تو منظور فرما جناب غوث پاک نے بارگاہ پیش کرنے ہیں قبول تو منظور فرما یا اللہ اس دویہ تقریب نہ وسیلہ فرما کر پنتن پاک نہ وسیلہ فرما کر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے وسیلہ فرما کر یا اللہ انہوں نے اس کاروبار خیر تبرکت عطا فرما حلال رزق طیب طاہر عطا فرما تمام تنگیاں تکلیفاں پریشانیاں آفات بلیات تو محفوظ فرما یا اللہ جس ارادے جس خلوص جس محبت جس نیت نال نئے کاروبار نہ آغاز کیتا نے یا اللہ اپنی برکتاں اپنی رحمتاں شامل حال فرمانا حلال روزگار خیر برکت عطا فرمانا یا اللہ حلال رزق طیب طاہر عطا فرمانا تنگیاں تکلیفاں پریشانیاں آفات بلیات و محفوظ فرمانا کاروبار مال جان عزت آبرونی حفاظت فرمانا یا اللہ آسانی دعائیں نے آکش قبول دا منظور فرمانا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين اللهم ارزقنا شفاعة نبيك الكريم والأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم صلى الله تعالى على حبيبه محمد وعلى آلہ وصحبہ اجمعین ماشاءاللہ جی مبارک ہے جی چو صاحب ناظرین ماشاءاللہ صاحب ویڈیو تک کیسی دعا نہیں اگر کوئی ویڈیو دسنے وچ غلطی میں معذرت کرنا اللہ پاک نے روزی برکت فرمائے آمین ثم آمین اللہ حافظ